حزبون بوليتيكا يكاليو كوينات مقرا يكالي كوينات نتግራይ ናይ ቁጽር ሓደ መማረጽ ክኸውን ኣይኽእሊ የውልን ሕዝብ ትግራይ ብፍጹም ብዛዕባ ኩናት ክትሓስብ የብላይ ናይ መጨረሻ ተገዲዳ ክትኣትው ትኽእል ጉዳይ ክኾን ልግቦ ኸም እንተ ኮይኑ ቀድምካቶም ካልኦት መማረጽታት ብምልኦም ክትከዶም ኣለካ ኩሎም ስለዚ ኩሎም ስልጣንካ ግዛዕኻ ኩሉ ሓደጋ ኣቲኻ ዋላ ክትከዶም ኣለካ ወይለክ ደብረጽዮን ኣነ ፕሬዝዳንት ተለ ኮይነ በቃ खाሊ ምንም ነገር ክስራሕ ይኽእል ኢልካ ወጢርካ 3-4 ዓመት ረብሽካ ካብ ናብ ስልጣን ትመጽእ ስልጣን ይቕረየንሞ ዋላ ወዲ ወረደ ይቀጽልሞ ዋላ खाሊ ሰብ ይምጻእሞ ዋላ ዝመጽእ ይምጻእሞ ግን ምስተና 4 ኪሎ ሓይልስ ክነውግዕ ንኽእል ዶ ኣብ ምንታይ ጉዳይ ክንራዳእ ንኽእል ታይል ደሊ ታይና እንደሊ ኢልካ ክትወግዕነ ካሕዞ ኦባሳንጆ መጽኡ ወተን ኦፈር ሒዝወል መጽ ግልጽ እየ ስለዚ ውዕል ፕሪቶሪያ خبሩ تجزاهم محلارنا بوتو ملسوا تبحيلهم لجوركم بملؤ قالوا بدحرينا خنوقع نخلو الديمانديو لشهد دارات كده سوسو مسارات غير كات اخاتب انا بريزيدنت بسرو انا بريزيدنت اللي خوين ما تواغانيو خالي كله بقى خنوقع نخلي قدميو مجمر انا عاي بريزيدنت مخاني تقبلوني وعناتك بريزيدنت مخان تاع غور لنا ناتك بريزيدنت مخان تግራይ تايطم ناتك بريزيدنت مخان ناي تግራይ صقم هم يغير يفتح لخ ናይ ትግራይ ጸገም ናይ ትግራይ ጉዳይ ናይ ትግራይ ረብሓ ካብናትካ ፕሬዝደንትነት ካብናትካ ጉራ ካብናትካ ትዕቢት ካብናትካ ኢጎ ልበለጸ እዩ ተደሊኻ ብፕሬዝዳንት ማዕረግ ለኾነ በቃ ኣብ ገዛኻ ስልጣን ክንወካ ጸገም ከውል ፕሬዝዳንት ልብልሽም ድሕርቲ ኮይኑ ተደልዮ ስለዚ ዋላ ወሊድካ እውን እኮ ፕሬዝዳንት ክትብል ትኽእል ኢኻ ስለዚ ሓደ ቆልዓ ወለድ ሞ ፕሬዝዳንት ወለሽም ካው ፕሬዝዳንት ደብረጽዮን ገብረ ሚካኤል ገለ እንዳተባህልካ ትጽዋዕ ንዘላለ ويك على خنا قدرنا قالشنا نشو مكة ما خا بريزيدنت نقوله تمتصوع شو تمتصوع عند حرخوين دل حزب ولا يولو حزب لا باب معلتون قبل سددلو وصيو بالطفقلو حزب اندا تناقفه ولا عدي فرق جزاته وراره ولا عدي اما ايتش حتى مزاولتي لبل على 6 سنين باب معلتون دا قولوا له خدوا لعدي بريزيدنت كون اني كا وطيركا مقلاس تعيب سرو تقم حمامين بيزي حزب سرو حكمنا دليو قدايم بي تعيب سرو خمئخا خمين أخردك كم إن أخردكم كم أي إكسبرين الجبارزي